ڇا سائين غير مسلم سان گڏ ماني کائڻ ڪيئن آهي؟ سائين غير مسلم جيڪڏهن اگر ڪوئي به آهي، هندو آ ڪو عيسائي آ، ظاهري ان وٽ پليتي ناهي لڳل، مثلاً طور هٿن ۾ اهڙي ڪا شيء هجيس جيڪي بلڪل پليت هجي ته ان کي پاڻ سان گڏ کارايو به نه، ان سان گڏ کائو به نه، پر اهڙو ڪو غير مسلم آ جنهن جا هٿ بلڪل صحيح آهن، بلڪل صاف اٿس، ڪا ظاهري پليتي به لڳل نه اٿس ته جيڪڏهن اگر توهان سان گڏ ماني کائي ٿو نه ڪو ان جي اندر عيب ناهي، غير مسلم سان گڏ ماني کائڻ درست آ، شرط آ ته ظاهري پليتي نه لڳل هجيس، يعني هٿن ۾ ڪا پليتي لڳل نه هجي، جسم تي ڪا پليتي لڳل نه هجي، ڪپڙن تي ڪا پليتي لڳل نه هجي، جنهن سان توهان کي قرب لڳي. پر هڪڙي طبيعت به هوندي آ نه، ڪنهن اگر ماڻهو جي طبيعت نٿي لڳي نه، اهو جائز آهي کائڻ، پر ڪنهن ڪنهن ماڻهو جي طبيعت به ناهي لڳندي. يار مان هندو سان ڪيئن گڏ کاوان؟ اگر طبيعت نٿي ميچ ٿئي نه ته به نه کائو. ها طبيعت ميچ نٿي ٿئي نه ته به نه کائو باقي جائز عمل آهي.